وقتہ میں بھجیے موجود ہیں چاچا حد افتی جوانیا ایک گلے آشت اور میمہ بھی تو پتہ لگ سے کہ ایدہ دورو کے پولاشتائی دا آفتی پورے کہانی ڈسی کہ ماشی علاجہ کھوکوشتگاں دا جی چاچا حد تا جوانیا دورو پولاشتگاں دا ودا چھے بھی تو Man, جو مرستگا بڑی پولا اشتگا بڑا پولا کنگا باتی براسائی چھے حال ہیں مرسی دا برات میں میر گائیں برات میں موڑی والا فی گلانا روگیں روز بروز بناک فگے کھرگاچی اچرو پولا کنگانی ڈاڈا من گوشتا مرسا ڈمڑا چھوڑنے مڑا گوشتا میگل ورا ما دھائرانوک مڑا چھوڑنے اچرو آخر مڑا ایوی ڈاکدارے پیدے پودے ہندے الٹرا ساؤنڈے مشینے کستے او کمپیوٹرے مزے مشینے ڈاما پول کسا مڑا وشتا نا مردہ ہندہ پھیر سائیں سندھا پھیر سائیں لاہورہ پھیر سائیں کراچیہ پھیر سائیں کوٹا پھیر سائیں بلوچستانہ پھیر سائیں پردائیں دیا پھر مامڑے مرد چکان کا تو ٹاک در دھائران بھی سو آخر چھونے مردہ میگل وارا مڑا گوشتا ما دھائرانو ماما پولا کنگانی ما گوشتا چرو مڑا چھوڑنے نا سا چیر سے گوشتی میگل وارا ما دھائرانو مڑے بیماری چکا مان خفتو مرد بگیا وادا فی گلانا دیکھتا مئی وارا بھی دا ما پولا کنگانی مرسا ای حالا دائے موگوشتا مرسا ای حالا دائے ماما تھئی براس کستے ہیں تھئی براس نگن آوری گئی اٹھتی نگن آشے مارد روحے نا بلائے وار تاما گوشتا واہ کھن گئے واہ گوشتی بیگا کوفسی بانگھا دے 12 کروڑ بھی اچھا تامرتا جز گستے چیئے ٹورا پھیرا کھن گئے گوشتی ٹورا پھیرا ہی گل والے مکرے پندے جاں کو وہ 2 روٹا منزلہ تو ٹوری ہو سکا تو ہٹ کا کسوئی چلو تی کارے کارا گوشتی مناختا سے دروہ نہ بلائے کا جوڑا واہی کستے سے بانگھا سی جوڑا بے گا دے نواشم تک کا دیگری روش لاٹے پاٹے جوڑا بولی اچھو رامڑا چھوڑنے گوشتی میں گالوارا ڈاک دار دھائرانو مونگوشتا شیر کے مرضی نہیں مردرہ سلام دے مونگوشتا مرزا بابا ای تھمڑا نشکاں کی دگائے باقی مرکز نے او درے ملکیہ تھا برائی تھا امریکہ برائی تھا کستے لندن برائی تھا انڈیا برائی ایسی علاج ہمیشوں میں ڈاکدارہ ڈستو تھا شگایاں وقت تک ماں سندھا دبرتا مکستے سرحدہ دبرتا پنجاب ایتھی گا پنجاب بعد میں برتا میں بلوچستان آدھ برتا ڈاکدار تو میں ہمیں اندر ہوں پاکستان میں سے تو پاکستان میں بدہ پھیرتا مڑا دیکھتا گوشتی دا ماں کی ماں پھیرسا ماں ڈاکدارہ پھیرسا ماں الٹرا ساؤنڈ مشینہ پھیرسا ماں کستے مڑ بلا او حکیمہ پھیرسا ماں جراحیاں پھیرسا جہاں حیران بھی سا ڈاکدار حیران بھی سو مر شکا کسن گفتا ماں گوشتا وطا مڑا انسانیاں دگانا ڈاڈا اے مڑ ایرگنے لا مگرسا ایسی انسانیاں تو دگائے ہاں ماما مرسا ایسی انسانیاں تو دگائے اے ڈاکداری پہ علاج نہ وہاں باقی ہر مرض علاج نہ پاکستان درے ملکہ وہاں میں کوئی نہ درے ملک کے علاج میں باوا نہ پاکستان علاج باقی نہ مرشین دا علاج اس کے لازمی بھی مگرسا دا علاج بھی سی دا اشیاء کا کھاں ایشیا آدمی بیماری چیزیں ایشیا سنتا ہے ڈاکدار قدیرہ کہیں یا کستے منگا ایٹمی پاور جوڑے تھا
تھی ایشیا بابا ایشیا اے دنیا نما مرتا مائلا جا چیکن دنیا نیما سائنسدانا شونتے دا چرو aku marsi kaste nga nadvre ge jura wahge pandha knege वाखने के शेर माद्रो है ना ओ कसे कारा से माद्रो है ना ज्यादा का अचरोमड़ा बीमारी ची उठती में गाल वाला नाक दर्द होश कह रहा हूं इसको मर गए वाला फिगलाना अचरोमड़ वाला फिगलाना रुगे थी कुर्बान बजा मरता ए वहां में इलाज ये दुनिया ने मा पाकिस्तान चेक द्रे मुल्कान चीने में बाबा मगरसा एशिया दाई ये इलाज मतरा दसा एशिया बल मामड़ा एटमी पावर जोड़े था डाकदार कदीरा सोंदे क्या ठीक है यार तो हमरा गोस्ता गोस्ती या गाल वार मिश निमा साइंसदाना पर शोंते और ये मड़ा आम दूर का किस